Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. L'objectif de cette séance est d'apprendre à appliquer des transitions personnalisées sur vos vidéos. Donc la première des choses à faire, donc le panneau projet, au niveau du panneau projet, donc on va créer des dossiers. Là ce qu'on appelle les chutis. Donc les dossiers ou les chutis, comme vous le savez déjà, c'est un classement de l'organisation des objets qui vont être l'objet de notre vidéo. Donc, il y a les photos, les vidéos, et ainsi de suite. Donc, la création du chutis au niveau du panneau projet. Le panneau projet, pour le visualiser, dans le cas où c'est masqué. Donc, je passe par fenêtre projet. D'accord? Alors, on a dit le nouveau chutis. Donc, je vais sans, et dans le dossier d'ordi de recevoir, de stocker le son à introduire la vidéo à utiliser le montage de ma vidéo. La même chose, on a l'écran chutis, sinon avec le bouton droit. C'est à vous de choisir la méthode la plus simple. Donc je peux mettre directement les brush. Les broches, c'est déjà brush, c'est des vidéos. D'accord? Et là, le troisième chutis, ou bien le troisième dossier, c'est destiné de recevoir les images. Donc c'est de stocker, c'est pour stocker les images. Donc on a une image et une broche. C'est l'objectif. Il y a les éléments qui vont être l'objet de notre vidéo. Donc à traiter la vidéo. Donc image, je clique double-clic. Donc là je clique double-clic sur le fichier image. Là il y a les utilisateurs qui passent par fichier. Fichier ouvrir. Il a besoin un fichier. C'est pour déjà une vidéo déjà bien le traitement. Donc on va la compléter. Donc dans ce cas, on passe par fichier ouvrir. Mais sinon, si je veux importer les objets de ma vidéo, les éléments de ma vidéo, je clique sur le fichier. Donc je suis sur image. Qu'est-ce qui est le titre? Donc je clique double-clic à l'intérieur. Le dossier, donc image, une image. Par exemple, l'image. Donc c'est juste un exemple. Et je ferme. Donc là, je classe. Donc là, j'ai importé l'image à utiliser. Donc, le broche, de la même manière, double-clic, ensuite double-clic dans le vide, directement le placement d'hier. Donc, c'est déjà, par exemple, le tutoriel, sinon, le dossier, si je me souviens très bien, tutoriel à deux machines. Donc, j'ai à deux premiers, la vidéo à traiter. اللي غادي تكون كمادة أولية comme matière première اللي غادي نستعملها pour mieux pour comprendre l'astuce d'aujourd'hui. Donc عندي la vidéo وعندي l'image. Donc عندي table de montage bien sûr, la table de montage. Donc je glisse la photo. Donc il suffit de glisser la photo. Il y a un plus et là je lâche. Automatiquement de la photo qui crée une séquence et sinon on va créer une nouvelle séquence mais par la suite on va نشرحوا في une vidéo شنو هو الدور ديال la séquence وكيفاش نانسيريوها en fait ou bien comment créer une séquence ولا رول ديالها. دونك هنا بالنسبه لي الله شافوا l'interface pour la première fois كيشوفوا l'interface ديال A2 Premiere هاد V1 V2 V3 تعني vidéo 1 V2 vidéo 2 vidéo 3. Bien sûr qu'il y a la possibilité d'ajouter d'autres vidéos. Chaque vidéo تكون فيها parfois le son هنا كيتحط في الاوديو اوديو 1 اوديو 2 دونك لا فيديو حيت كتصورها كتاخذ الجرافيك لا بارتي جرافيك يعني لا فيديو ديالك اي لو سون. بالنسبه لهاد لي لوجيسيال لي زابليكاسيون دو مونتاج فيديو كيسيباريو لا فيديو على لو سون كيحطوه في لا بيست اوديو اي فيديو كيحطها في لا فيديو. دون سو كا اون بو تريتي chaque partie indépendamment aux autres. Donc هنا لي بروش غادي نمشي ناخذ لا فيديو ديالي. دونك في 1 في لا بيست 1 حطيت لا فوتو. دونك غادي نجي ناخذ لا فيديو ديالي جو غليس لاحظ كيفاش كنجيبها كنغليسيها وكنحطها في 2. دونك هنايا اي جو فيرم هاد لا فونيتر. دونك اوتوماتيكمون هادي جو بو لادابتي هنايا هادي هي لا فوتو ها لا فيديو اي لا فوتو. دونك لا فيديو تخدات غير بورتابل دونك ما تستعملش شي كاميرا بروفيسيونيل
Et là, notre objectif, c'est de comprendre l'astuce, mais par la suite, on va les outils professionnels. Donc, pour enlever le son, là, il y a le son de la vidéo ou le graphisme de la vidéo. Il y a plusieurs méthodes, mais la méthode la plus simple, c'est de verrouiller la vidéo. Donc, en cliquant là, l'outil cadenas. Et là, il y a les traits. Comme quoi, verrouiller. Puisque verrouiller, je ne peux pas la supprimer, je ne peux pas y aller la traiter, je ne peux pas la supprimer, la modifier, ainsi de suite. Donc, en cliquant là, le son, on se la touche delete, la touche supprimer de mon clavier pour supprimer le son. Et là, j'ai des extraits du verrouillage de la vidéo pour que je puisse la traiter. D'accord? Pour qu'on peut la traiter. On peut la traiter comme ça, il a qu'à me verrouiller. Donc, le stade suivant, bien l'étape suivante, هي حيت غنكليكي على هذه الا لاحظتوا غادي ناخذ لي الشيل ديالها يكون قد لا فوتو عندي اوتوماتيكمون حيت كنكليكي على لا فيديو هي دي زاتريبي هي دي زوبسيون ايفي دي ايفي ديجا باغ ديفو هنايا فهاد لا بارتي اللي هي ايفي فيديو باش تجيبوها بور لافيشي جو باس بار فينيتر ايفي فيديو دونك غادي تلقاها اوبسيون ايفي دونك اوبسيون ايفي اوتوماتيكمون كتجي كتافيشا هنايا داكوغ ولا في ان اندروا سولون l'interface du travail, l'espace du travail choisi. L'espace de travail, on peut le modifier. Il y a le montage, le programme, il y a la partie de Gina, et ainsi de suite. Donc, il y a pour ça, il y a la partie. Donc, il y a une trajectoire. Donc, il y a l'échelle. D'accord? L'échelle, puisque je suis taha.mp3, je suis la vidéo, ça veut dire la vidéo est sélectionnée. Il a une l'échelle, il y a une double flèche. Il suffit d'appuyer, il y a نكبر لا فيديو ديالي دو تيل سورت انها تجي اجوستي بور لو مومون مع لا فيديو ديالي او لا مع ليماج دونك مع لا سيكونس ديالي دونك غادي نطلق لا فيديو بور يعني جوي لا فيديو يسوفي دابوي على ليساس ديال الكلافي ديالك اذا كاين واحد لو بيرسوناج اللي دايز داكوغ اذا غادي نجي هنايا غادي نرجع لو بيرسوناج تاع لو ديبي ديال لا فيديو وغادي نحاول نحركو ايتاب بار ايتاب دوسمون بلا فليش de droite ديال الكلافي ديالك تي كيبان لو بيرسوناج نبدا باغ اكزومبل من هنا دونك غادي ناخذ ديريكتومون انا في لا فيديو غادي ناخذ لوباسيتي دونك غادي هنا عندي لا بوسيبيتي دو ماسكي هاد لي زيفي باش ما يديرونجيونيش دونك هاد لا فليش هادي غنمشي ناخذ لو تي بلوم شنو غادي ندير غادي نمشي نكري دي بوين دونكراج غادي نحاول انتوري غير هاد لابارتي هادي ديال لاريير بلون الخلفيه ديال لا فيديو ديالي دونك غادي نكليكي حيت كتافيشا لا بلوم لو بريمي بوين دونكراج لو دوزيام هنا في ليكستيريور ما عنديش بروبليم دونك غادي نجي هنا باغ اكزومبل غادي تشوف كيفاش غادي نتريتي هاد لابارتي هادي دونك غادي نطلع مع هادي هنا بيان سور عندك لا بوسيبيتي انك تكبر هنايا داكوغ حيت غتكبر هادي راه عندك لا بوسيبيتي انك تمشي بلا بار دو ديفيلمون باش تافيشي بلوس دو ديتاي دونك غادي نجي هنا داكوغ غادي نديرها بالزربه باش ما نطولوش لا فيديو بيان سور كي سوا لو ريزولتا مي نتوما بيان سور غادي تاخذ الوقت ديالك بشويه عليك راه تقدر تاروندي الا بقيتي ابي تقدر تاروندي بلا بلي مشي الا بغيتي تمشي مع لي فورم اروندي دونك هنايا نجي ندير هاد لو بوين باغ اكزومبل et ainsi de suite. Donc j'ai fermé l'objet. Donc mais la partie là tout le personnage est masqué. Pour cela là je dois cocher la partie inversée. Donc غادي نرجع لو بلون ديالي لا ادابتي باش نشوف لو بلون ديالي دونك الا لاحظتوا ليماج اللي حطينا تحت لا فيديو هي اللي تتبان دونك هذه تحت من لا فيديو سو دونك هنا لا فيديو تاع بوان ام بي 3 ام بي 4 بلوتو دونك اشنو غادي ندير نقدر نقاد شويه هادي دونك الا بغيت نجر شي بوان جو با اجوتي ان بوان بحال دابا هاد لا نوما كاين واحد لا نوما لي هنا غادي نجر هاد لو بوان غليسي تيجي في لي زيكستريميتي دونك كنفيريفي جو با اجوتي ميم دي بوان دونكراج تقدر تزيد دي بوان دونكراج هاد لي بوان حيت كيبان ان بليس وكتجر داكوغ دونك غنكليكي على لا فيديو ديالي اون فيت افون دونك قبل ما نكليكي على لا فيديو ديالي خصني نسجل هاد لو تراسي دونك هذا هو لاستيس اللي مهم كاع في هادشي هو حيت غندير لو تراسي ديالي
في لو بروميي كا ديال يعني لا بروميير ايتاب غادي نجي لهاد لوتي اكتيفي ديزاكتيفاسيون دانيماسيون مي هاد لاكتيفاسيون اولا بحال هاد لورلوج دونك الا لاحظتوا تزاد ان بوان دونكراج كيس كيل ريبريزونت هاد لو بوان دونكراج ريبريزونت هاد لو تراسي في هاد لا بوزيسيون دونك سجلت هاد لو تراسي في هاد الشكل وفي هاد الوضعيه هادي دونك اشنو غادي ندير الا مشى ليا لو تراسي كنكليكي على لو ماسك دونك سي اونجستري هنا دابا لا سويت غادي تجي ساهله غادي نجي نكليكي على لا فيديو ديالي وغادي نحرك شويه لو بيرسوناج غادي نحاول انا نزربو ونكليكي على لو ماسك هذا سي ديجا في وغادي نحاول ناخذ لي بوين دونكراج وغادي نتبع البيرسوناج ديالي فين مشى دونك غادي نجي نجيب هاد لو بوين الا محتاج ان بوين سي جو فو اجوتي ان بوين جو كليك j'appuie tout simplement et je glisse d'accord voilà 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 نقدر ناخذ هذا ديريكتومون نديرو هنا سي بون جو كليك انسويت على هاد لو بوين اون فيت على لا فيديو ديالي نحرك لو بيرسوناج دونك وغادي نتبع ليه هادي دونك غادي نحاول نتوما ما ديروش هاد لو با كبير دونك غادي تحاول دير غير اون بارتي دونك كدير اون بارتي تو سامبلومون حاول ما امكن باش في هاد الكليساج لو ديبلاسمون دو بوان دونكراج يكون بلو سامبل ما تحركش لا فيديو بزاف داكوغ ما تدوش لو بيرسوناج بزاف دونك غادي نجي ندير ها دابا درت اون ايرور كونترول زد ناخذ لو بوان دونكراج لو بوان لو كاري لو بتي كاري دونك سي بون بحال هذا غادي نجي كليس غادي نبعد عليه غناخذ نحطو باغ اكزومبل سينو نجيبو هنا باغ اكزومبل ونجيب هذا هاد لا مانيير نجي نحيدو هنايا نزيد ان تو بتي بوان هنايا دونك غادي نخدم تري سامبل دونك غنكليكي على هاد سميتو توجور بلا فلاش ندي لو بيرسوناج باش ما تجيكمش لا فيديو طويله حتى بريسك يسالي وغادي نجر لي بوان دونكراج نجر هاد لو بوان حتى لهنا نجر هاد لو بوان حتى لهنا نقدر نزيد لو بوان ونجر هنا باش نصحح لانومالي لا ميم شوز نجر هاد لو بوان حتى لهنايا هاد لو بوان حتى لهنا je déplace les points les points d'ancrage ce sont des points d'ancrage vous comprenez donc ici يجي هذا تيوصل هاد لابارتي ندير هاد لو بوان ونجيبو هنايا ونخرج لو بيرسوناج خرج صافي دونك غيخرج لو بيرسوناج من لو كادر ديالي صافي ونخرج هادو هنا سابوز اوكان بروبليم بيسك خارجين على لو كادر اذا ما غيبانش المتلقي لا فيديو ديالي دونك نخرجهم فين ما بغيت سي ضروري يكونوا اجوستي اون دهور دو لا فيديو دو كادر avec le personnage donc j'appuie je clique comme ça et là j'arrête la vidéo de la partie je peux l'effacer donc هاد la partie j'ai plus besoin donc هاد la partie كلها حيت خارجه على لو كادر pour cela غادي نستعمل لوتي كوتر نجي هنا وغادي نكليكي على كوتر بيان سور سي جابي على لا ليتر اي غيقطع بلا ما تمشي كاع للكوتر دونك اوتوماتيكمون لا ميم شوز بور لا فوتو هنا j'ai plus besoin de cette photo من هاد لا بارتي هادي دونك لا فيديو ديالي غادي تجي صغيره باش سميتو دونك هنايا مي الا لاحظتو كاين واحد دو بتي ديكالاج هنايا او ديبي كيبدا تبدا لا فوتو كتبان قبل لو بيرسوناج دونك اشنو غادي ندير غادي نصحح هاد لانومالي كليكي على هاد لا فيديو توجور لو ماسك ونخرج هاد لو ماسك خرج لو ماسك من لو كادر غادي وكتاجوستي فيه دونك غادي نطلق دابا ونشوف فوالا سي بريسك هذا هو لوبجيكتيف نتمنوا تكونوا فهمتوا دو كوا يساجي فيديو السلام عليكم ورحمه الله وبركاته